شيعة ونفتخر، شيعة ونفتخر نتبع نهج حيدر، وتعلمنا الصبر من موسى بن جعفر. شيعة ونفتخر نتبع نهج حيدر، موسى بن جعفر، تعلمنا الصبر. شيعة ونفتخر نتبع نهج حيدر، تعلمنا الصبر من موسى بن جعفر، تعلمنا الصبر من موسى بن جعفر. جناحي ينادي والقلب مجروح، جناحي ينادي والقلب مجروح، يون صوته من كثر الحزن مبحوح. جناحي ينادي والقلب مجروح، يون صوته من كثر الحزن مبحوح. إمام الرافضة فوق الجسر مطروح، إمام الرافضة فوق الجسر مطروح. وين اللي يوصله لو هالمصيبة أخبار، وين اللي يوصله لو هالمصيبة أخبار. شيعة ونفتخر نتبع نهج حيدر، تعلمنا الصبر من موسى بن جعفر. شيعة ونفتخر نتبع نهج حيدر، تعلمنا الصبر من موسى بن جعفر، تعلمنا الصبر من موسى بن جعفر. وين اللي يوصله لو ياخذ الهالوم، وين اللي يوصله لو ياخذ الهالوم، يقلهم موسى كبد الليلة تم مسموم. وين اللي يوصله لو ياخذ الهالوم، يقلهم موسى كبد الليلة تم مسموم. غريب ومن يداعب دمه المظلوم، غريب ومن يداعب دمه المظلوم. لو انحدر يحضر وبيده الام والشار، لو انحدر يحضر وبيده الام والشار. شيعة ونفتخر نتبع نهج حيدر، تعلمنا الصبر من موسى بن جعفر. شيعة ونفتخر نتبع نهج حيدر، تعلمنا الصبر من موسى بن جعفر، تعلمنا الصبر من موسى بن جعفر. تعلمنا الصبر من مدرسة صبره، تعلمنا الصبر من مدرسة صبره، واخذنا احنا العبر من ناس كل عتره. تعلمنا الصبر من مدرسة صبره، واخذنا احنا العبر من ناس كل عتره. ذاك اللي انذهل سجانه بامره، ذاك اللي انذهل سجانه بامره، رغم جور السجن اروع فكر صدار، رغم جور السجن اروع فكر صدار. شيعة ونفتخر نتبع نهج حيدر، تعلمنا الصبر من موسى بن جعفر. شيعة ونفتخر نتبع نهج حيدر، تعلمنا الصبر من موسى بن جعفر، تعلمنا الصبر من موسى بن جعفر. صدر فكرة إنه من ورا القضبان، صدر فكرة إنه من ورا القضبان، تحملنا السجن مثل وذا السجان. صدر فكرة إنه من ورا القضبان، تحملنا السجن مثل وذا السجان. رفضنا الذل حاربنا قوى الطغيان، رفضنا الذل حاربنا قوى الطغيان. روافض صرنا وبهالتسمية نفخار، روافض صرنا وبهالتسمية نفخار. شيعة ونفتخر نتبع نهج حيدر، تعلمنا الصبر من موسى بن جعفر. منهج حيدر. تعلمنا الصبر من موسى بن جعفر، تعلمنا الصبر من موسى بن جعفر. بقى الكاظم زهي ويضم ضريح النور، بقى الكاظم زهي ويضم ضريح النور. ملايين التقصده بكل وقت وتزور، بقى الكاظم زهي ويضم ضريح النور. ملايين التقصده بكل وقت وتزور. شوف انت الرشيد بيا قبر مطمور، شوف انت الرشيد بيا قبر مطمور. ويكل طاغية هالحالة تتكرر، ويكل طاغية هالحالة تتكرر. شيعة ونفتخر نتبع نهج حيدر، تعلمنا الصبر من موسى بن جعفر. شيعة ونفتخر نتبع نهج حيدر، تعلمنا الصبر من موسى بن جعفر، تعلمنا الصبر من موسى بن جعفر. صبر الكاظم بصوت الرادود الحسيني سيد وهاب الطلقاني، للشاعر الحسيني علي الطائي. الإشراف الفني مؤيد الإسماعيلي. الهندسة الصوتية أبو إيليا التميمي. المونتاج عباس العيداوي. شيعة ونفتخر نتبع نهج حيدر، وتعلمنا الصبر من